السلام علیکم، من بلال بہار و شما چارگا ئے گدروشیا پوائنٹ ءَ و دلگوش کنیت نوکتریں ہیڈ لائنزاں۔ بلوچستان ءِ شہر شال ءَ یک ویلے ءِ سوب ءَ چہ اسسٹنٹ کمشنر لورالائی جمیل رند بیران بوتگ و آئی ءِ یک ناکوزہگے ٹپی بوتگ۔ اے ویل گاڑی ءِ ڈیک ورگ ءَ چہ دیما اتکگ۔ پولیس بنشون ءِ ردا تربت ایئرپورٹ چاراہ ءَ ناشناسیں مردماں دستی بمبے دور داتگ کہ پولیس ءَ ناکارہ کتگ۔ پاک ایران بارڈر جوائنٹ کمیٹی ءِ نیمگ ءَ چہ ماں زاہدان ءَ یک دیوانے برجم دارگ بوتگ۔ اے دیوان ءِ تہا بارڈر ءَ گوں بندوکیں سرجمیں ڈی سی ءُ واکدار ساڑی بوتگ اَنت۔ دیوان ءِ تہا بارڈرانی جیڑہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ ءُ گپ ءُ تران ءَ چہ ہمے شور ءُ سلاہ کنگ بوتگ کہ بارڈر ءِ درائیں جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بنت۔ بلیدہ سلو سوراپ ءِ ڈن ءَ گوادر ءِ تحصیلدار منیر احمد ءِ گاڑی یک ویلے ءَ گپت۔ 21 نومبر ءِ بیگہ ءِ 3 بجا نیشنل پارٹی ءِ چیردستی ماہیگیرانی روچ برجم دارگ بیت۔ اے روچ ءَ ماہیگیراں ابید لس مھلوک ہم کاہنت ءُ بہر زوراں۔ اے مراگش ءِ ہاسیں مہمان گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بیت۔ خضدار دو تلوار ءَ یک گاڑی ءَ چہ بارودی شورہ در اتکگ۔ پولیس بنشون ءِ ردا اے شورہ ناکارہ کنگ بوتگ اَنت ءُ ایشی ءِ تراک چہ دور دور ءَ اشکنگ بوتگ۔ بلوچستان ءِ 32 ڈسٹرکٹ اَنت ءُ بلدیاتی الیکشن نوں اتکگ ءُ نزیک اِنت۔ اے ردا سیاسی پارٹی گوں جوش ءُ جذبہ ءِ گوما وتی ورکرانی ہمراہی ءَ کار بندات کتگ ءُ کاگدانی جم کنگ ءِ گڈی تاریخ 12 نومبر اِنت۔ حال ہلاس بوت اَنت۔ من ءَ بلال بہار ءَ اجازت بدیت۔ بچار ایت گدروشیا پوائنٹ ءَ۔ منتوار۔ کیل کور ریئل اسٹیٹ تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری۔ سی پیک روڈ کے کنارے سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک میں محدود پلاٹ پہلے آئیں اور پہلے پائیں کی بنیاد پر دستیاب ہیں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے غلام نبی پمپ کے قریب کیل کور ریئل اسٹیٹ تربت کے دفتر میں تشریف لائیں۔ سنگارے کیچ ہاؤسنگ اسکیم جوسک۔ اسکائی بلڈرز تربت کی جانب سے اہلیان مکران کے لیے خوشخبری، ایک بہتر زندگی کا راستہ۔ City model town housing scheme تربت میں اپنا پلاٹ اور اپنا گھر ہو۔ خریدنے کے لیے اسکرین پر دیے گئے نمبرز پر آج ہی رابطہ کریں۔ تربت میں پلاٹ خریدنے کے لیے تربت پولیس تھانے کے سامنے اسکائی بلڈرز کے دفتر میں تشریف لا سکتے ہیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔